السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو سئیں؟ پچھلے ہفتے کوٹ جانو دے وچ ہک المناک سانحہ تھیا ہا۔ خدا بخش مہتم دا اکلوتا بیٹا، جیندی عمر 13 یا 14 سال ہئی، مبینہ طور دے اتے ہک مقامی زمیندار دے کھیت دے وچ پاخانہ کرݨ دی پاداش اوندے تشدد نال ہلاک تھئے۔ کیس میڈیا اچ ہائی لائٹ تھئے، میں آپ وی ونڄ کے اتھاں پروگرام کیتا، وکھری ڳالھ دے اتے ویڈیو موجود ہے، جیندے تساں او موقع ݙیکھ سڳدو جتھاں اے واردات تھئی ہے، ورثاء دے بیانات سݨ سڳدو، انہاں دی ملاقات، انہاں دی چیخ پکار، دھاڑ دھاں ݙیکھ سڳدو۔ گزارش اے ہے کہ اڄݨ وی ایندے حوالے دے نال اساں اپݨے سبسکرائبرز کوں اپ ڈیٹ کرݨ چاہندوں۔ انہاں دے ذہن اچ مختلف سوال ہن کہ کیا ملزم گرفتار تھئے، اوندے پچھوں کون کھڑے تھیا، پوسٹ مارٹم رپورٹ آئی ہے تے اوندے وچ کیا لکھیا ہویا ہا، تے پوسٹ مارٹم رپورٹ آوݨ دے بعد صورتحال کیا ہے۔ اساں اپݨے سبسکرائبرز کوں اپ ڈیٹ کریندے ہوئے ݙسیندے ڄلوں کہ ہر کہیں دا موقف اور ہر کہیں دا بیان آ چکا ہے، لیکن ملزم اللہ بچایا امداݨی دا موقف اساں نہ ہاسے ہوں ویلے پیش کر سڳے۔ میں انہاں دے ہک قریبی عزیز دے توسط نال انہاں دا موقف حاصل کیتے، جیندے وچ او زمیندار ݙسیندے کہ میں سویرے سویرے جیلے اپݨے کھیت کوں چکر لاندا ہویا اتھاں پہنچاں، اے ٻال اتھاں پاخانہ کریندا پیا ہا، جیندا میں برا منایا، اونکوں ہک جتی وی ماری ہم، اونکوں دڑکا ݙتم کہ اپݨا گندگی جیڑھی ہے صاف کر۔ او صاف کرݨ لڳے تے اتھائیں اوندی طبیعت خراب تھی ڳئی ہے۔ میں اونکوں سنبھلیندا کھڑا ہم، ورثاء وی پہنچ ڳئے ہن۔ ہیں دوران او اونکوں چا کے ڈاکٹر ݙو ڳئے پئے، میں اپݨا گھر ڳیاں۔ ٻالیں کوں کوئی سکول چھوڑݨا ہا، انہیں کوں سکول چھوڑ تے میں اݙے تے جوں ہی آیاں، میکوں کہیں پچھے کہ اوں ٻال کوں کچھ آکھیا ہا تیں؟ میں آکھیا میں یار ہک اونکوں دڑکا وی ݙتے، ہک کھلا وی ماریا ہم۔ میکوں ݙسے نے کہ او ٻال فوت تھی ڳئے۔ اوندے بعد اے کہ 302 دی ایف I R تھی ڳئی اوں ملزم اللہ بچایا دے اتے۔ ملزم اللہ بچایا پولیس دے ہتھ نہ آیا، جیندی پاداش دے وچ ایس ایچ او شکیل بخاری کوٹ چھٹہ تھانہ دے جیڑھے ہن، او وی تبادلہ تھی ڳیا۔ تے میں ݙسیندا ڄلاں کہ تہاݙے ذہن اچ سوال ہوسی کہ غازی چوک یار جامپور تھانہ صدر دے وچ آندے، لیکن غازی چوک جامپور تھانہ صدر دے وچ آندے، جیڑھی پچھوں وستی کوٹ جانو ہے جتھاں اے وقوعہ تھئے، او کوٹ چھٹہ تھانہ دی حدود اچ آندے۔ ایف I R تھیوݨ دے بعد ملزم نے 28 تاریخ تک اپݨی عبوری ضمانت حاصل کر گھدی ہئی، لیکن پولیس نے جیڑھا ہے 13/20 ناجائز اسلحہ رکھݨ دے جرم دے وچ اونکوں گرفتار کر گھدے۔ ملزم ایں ویلے گرفتار ہے۔ کل جیڑھی 28 تاریخ کوں اوندی پیشی ہئی عبوری ضمانت دی، او وی منسوخ تھی ڳئی ہے۔ تے it mean ملزم آلریڈی گرفتار ہا اور او گرفتار ہے۔ ہݨ اوندے پچھوں کون کھڑے؟ ہک مقامی سیاستدان وی ہن، سیاسی اثر رسوخ رکھݨ والے بندے وی ہن۔ جتھاں اے لوگ پہلے سکونت پذیر ہن، اتھوں اے اٹھی کے 6، 7 سال پہلے اتھاں آئے ہن۔ او سردار ہے جیڑھا اتھاؤ والا، او انہاں دے اتے ہتھ رکھی کھڑے، او انہاں دے معاملات کوں ݙیہدا پئے۔ معاملہ ہائی لائٹڈ آ، سوشل میڈیا اچ مختلف ٹی وی چینلز والے لوگ اساݙے آلی کار پروگرام کرݨ ڳئے ہن اتھاں، تے اعلیٰ افسراں دے نوٹس اچ آئی اے ڳالھ، آر پی او صاحب نوٹس گھدی ٻیٹھے ہن۔ تے مقامی سیاستداناں دے وچوں کہیں کوں توفیق نہیں تھئی کہ کوئی ونڄ کے انہیں غریبیں دی اشک شوئی کرے ہا، سوائے پی ایم ایل این، پاکستان مسلم لیگ نواز دے جنرل سیکرٹری وی ہن پنجاب دے، سابق وفاقی وزیر وی ہن بجلی، پاݨی دے، تے ہݨ پی پی 292 جیڑھا او حلقہ ہے موقع واردات آلا، اوندے ممبر صوبائی اسمبلی وی ہن، سردار اویس احمد خان لغاری دے وݙے بھرا، چیف لغاری قبیلہ سردار محمد جمال خان لغاری اتھاں تشریف گھن آئے ہن۔ او مقتول دے ورثاء نال ملین، انہیں نال کجھ وعدے وعید کیتے ہن۔ تے کجھ دوست اے وی سوال کریندے پئے ہن کہ انہیں وعدیں دا کیا تھیا۔ میں تہاکوں اپ ڈیٹ کریندا ڄلاں کہ سردار جمال خان نے ہک وعدہ کیتا ہا کہ میں تہاکوں اچھے کنے اچھا وکیل کر کے ݙیساں جیڑھا ایں کیس کوں ݙیکھسی، اوندی فیس میں آپ بھریساں۔ تے اے وعدہ انہیں پورا کر ݙتے۔ ڈیرہ غازی خان دا ہک اہل وکیل، میں ناں نہ ݙسیساں ایندے وچ، جیڑھا انہیں کر کے ݙتے، کتنی فیس ہئی اوندی، او جمال خان لغاری کوں پتہ یا وکیل صاحب کوں پتہ۔ ݙوجھا جیڑھا ہے، انہیں وعدہ کیتا ہا کجھ امداد دا، اور اے انہاں the personal matter تے ہے، لیکن میݙے نالج اچ ہے پیا کہ کتنا او نقد امداد دی جیڑھی ہے صورت وعدہ، او وی سردار محمد جمال خان لغاری نے پورا کیتے، پہنچا ݙتے انہاں دے ورثاء دے گھر۔ اور کجھ راشن وی انہاں دے گھر وچ پہنچایا ڳئے، انہاں دے آدمی دے تھرو آ کے خود پہنچا ݙتا ڳئے۔ اے وعدے وفا تھی ڳئے۔ ہݨ تریجھا سوال اے آندے کہ بے صبری نال انتظار آ ساریاں کوں۔ ہݨ ورثاء آہدے ہن کہ ساݙے ٻال دی گردن ترٹی ڳئی، چا کے زمین تے مارے، ایسا مارے کہ ٻال دی گردن ترٹ ڳئی ہے۔ پوسٹ مارٹم رپورٹ آوݨ کنے کجھ ݙینہہ پہلے ملزمان نے پراپیگنڈا شروع کر ݙتا ہا کہ ٻال کوں مرگی تھیندی ہے اور ڈاکٹر نے لکھ ݙتے کہ ٻال کوں مرگی تھئی ہے، کھوہی دے وچ ڈھٹھے، ایندی جیڑھا ہے نا موت واقع تھی ڳئی ہے، سر تے کوئی غالباً چوٹ لڳی ہے۔ لیکن اے پراپیگنڈا ہا۔ پوسٹ مارٹم رپورٹ آئی ہے جیندے وچ اے ݙسایا ڳئے کہ ٻال دی گردن کینھی ترٹی، ٻال کوں مرگی وی کینھی تھیندی۔ ہݨ ثابت کیا تھیا؟ اے تھیا کہ انہیں وقت منگے طبی عملے نے، ڈاکٹریں نے، کہ اساکوں مزید کجھ فورینزک تجزیے کرݨے ہن، جیندے واسطے ساکوں وقت درکار ہے، پچھے اساں طے کر سڳسوں کہ ٻال دی وفات، موت تھئی کیویں ہے۔ اساں ساریاں کوں ایں ڳالھ دا انتظار ہے۔ او اے ہا کہ اپڈیٹڈ تساں رہ ونڄو، ملزم ایں ویلے گرفتار ہے۔ سردار جمال خان لغاری صاحب نے آ کے وارثان نال جیڑھے وعدے کیتے ہن، او انہیں کوں پورا کیتے نے۔ اور پوسٹ مارٹم رپورٹ دے وچ فی الحال کوئی کنفیوژن پیدا کرݨ دی کوشش نہ کرے، ساریاں ڳالھیں ہن۔ میڈیکل عملے نے میݙے علم دے مطابق، ذرائع دے مطابق انہیں وقت منگے کہ ساکوں کجھ وقت ݙتا ونڄے، اساں ڈیفائن کر گھنوں۔ کجھ تجزیے ایسے ہن جیڑھے وقت طلب ہن، اوندے واسطے ساکوں وقت ݙتا ونڄے۔ میں اے توقع رکھداں اپݨے اداریاں کنوں، پولیس کنوں، سیاستداناں کنوں، ساریاں کنوں رل مل کے اگر او ٻال بے گناہ ماریا ڳئے تے ہک بہت بڑی زیادتی ہے، اونکوں انصاف ملݨا چاہیدا ہے۔ اوندے نال جیڑھا ہے نا حق اونکوں اوندا ملݨا چاہیدا ہے۔ اگر مبینہ ملزم، اللہ بچایا، جیڑھا موقف ݙیندے، اگر او صحیح ہے، اوں نہیں کیتا تے اوندے نال وی انصاف تھیوݨا چاہیدا ہے۔ زیادتی نہ حسن علی نال تھیوݨی چاہیدی ہے، نہ ملزم اللہ بچایا نال تھیوݨی چاہیدی ہے۔ اساں دعا منگدے ہیں کہ اللہ تعالیٰ اساں تساں ساریں کوں حق ناحق کنے بچاوے۔ جو حق ہووے اللہ اوہو انصاف دا فیصلہ کرے۔ تے اگر اللہ بچائے نے ظلم کیتے تاں اونکوں سزا ملݨی چاہیدی ہے۔ اگر کوئی اللہ دی آئی اوں ٻال دے اتے آئی ہے تاں ناجائز اللہ بچائے نال وی نہیں تھیوݨا چاہیدا۔ اللہ تعالیٰ تساں اساں ساریں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ ساݙا چینل تہاکوں اگر پسند ہووے، ایندے اتے جیڑھیاں ویڈیوز اپلوڈ کریندوں پسند ہوون تاں ساݙے چینل کوں سبسکرائب چا کرو، ویڈیو کوں لائک کیتا کرو، کوئی کمی کوتاہی ہووے تاں کمنٹ دی صورت ساکوں ݙسایا کرو۔ اساں تہاݙے تعاون دے شکر گزار وی ہیں، مشکور وی ہیں۔ اللہ تعالیٰ تساں ساریں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔